هر جریب زمین 8000 نیال که موخوره. اینال کسایی هست که میلیون میلیون روپی ره ازی گرفته. به نام و یاد خدا، با درود و سلام خدمت یکایک شما دوستا و بیننده‌های عزیز. امیدوار هستم هر کجا هستین جور و صحتمند و سرحال باشین. عزیزان بیننده، همینطور که در سالهای قبل و چند سال اخیر در مناطق جاغوری هینگ یا انگوزه خیلی رواج یا مثلا دهاقین بیشتر یا زیاد کشت مونن و حاصلات خوبی هم گرفتن. امروز بخی یکی از دهاقین هم دیم که اینا هینگ کشت کردن و بیشتر معلومات رو از این مورد از کاکای می‌گیریم. در اول کاکای خود که معرفی کن خدمت بیننده از مو، بعد در مورد هینگ همراه شمو صحبت خواهیم کرد. جور باشین، سلامت باشین. تشکر از تشریف آوردن شما. ما منطقه ما سیابوټه است، نعیم علیزاده هستم، فهمیدی؟ آره، در منطقه سیابوټه هستم. ما دمی چند سال پیش که شروع کردم در بابت نیال اول. اول نیال. نیال شروع کردم، بعد از اون نیال همیتر تلو می‌کردم، پینم کردم، بعد از اون مفروشیدم بر مردم، چی نیال باغ و بادام و سیو، همی چیزا را. بعد از اون سم یک روز در اینترنت یک رفیقم توغ می‌کرد، در یک هوتل شتدیم. توله یک چیزی کشتی نو هم ده، اینی رقم، اینی رقم. ما هم بوته او حساب کتاب ازیر سیل کردم. باز پس دوباره گفتم تو میر در اینترنت ده که ایتا کجاست، این سگ طرف شماله. خو از او چیز در جویا ازی شدم، پس دوباره زنگ زدم، یک لمبر شرکت را گرفتم. امو شرکت بخشی از ما راهنمایی کرد که اینی رقم، اینی رقم تخم شی کیلون اینی قدر، باز او آورده میشه، تلو میشه، بعد از تلو پس دوباره جویا جور میشه، انداخته میشه، خیلی حاصلات خوب داره. آره، برای از این مردم که هسته اینمی خیلی تشویق که کارای زیر پیش ببرید که این مردم بخش امزی هزینه بال نه، همی رشد مونه دیگه. اون دمو بابت خود شما که می تخمش خریدین، در اول یک سر خریدین و چند خریدین؟ نه، از اول که ما امیر شنیدم، بعد از او یک اندوالیم تیر ماه بود، ای تیر ماه سال بود دیگه. زنگ زدم در کجای، گفت ما در مزار رفتم، چی ندم مزار رفته. گفتم 1 کیلو بخشی از من امزو بیارو، تخم تاجیکی 1 کیلو بخشی بیارو. ای امو 1 کیلو تخم تاجیکی را از اونجا خریدد، مشوانا در موتر نمیشت. چرا؟ من گفت ای بوی میده. او رو گرفت در بله جنگله همونجا قد پلاستیک محکم کرد، پیت کرد، او را دمو رقم آورد. اینجا ما اور کشت کدم. بعد از او دیگه نیالی تلبیسم، بر از این مردم خیلی تشویق دادم، خیلی تشویق کدم که او مردم باید علاقمندی کید دمی که اینمی یک کشت نوه، اینمی یک حاصل خیزه، اینمی شمو را به حساب تقویه نه. مردم در نظرش نمیماد. من گفت نه، یک چیزی هست که به درد خورد نیه. حالا خیلی کسای کم کم همونجا برد. بعد از او ما یک شنده نیم سالی که تیر شد، مو شیره گرفته از یک جریب زمین 80 کیلو، 60 کیلو، 70 کیلو تازه سرحاصل هم کم کم هم ده. همزی اندوالایی که تشویق کرده، همه شیره گرفته. اینال تازه کم کم فهمیده که این مردم کلا یک کشت نگهی. این را اگر کشت از یا مثلا بخوای کسی بای ببره، ای یال که بزرگ شد گل مونه یا مثلا از بیخش یگو ریشه شو میدین؟ نه، ای چیز یک کشتی هست که ای از گلش گرفته میشه، نه از خود بلگش گرفته میشه. ای فقط یعنی مال ایر که کشت مونی، یک دفعه ای که رفت ثمر رسید، باز ای زرد میشه. ای که زرد شد، مو خاگای جویا را این مثل که اینمی بوته هست، ای را خاکش پس نی، سری رای ریله نی، سری رای ریله دی دو رقم نیش زده میشه. ای یک نیش بغلی زده میشه کم که هر ساله زده میشه. اگر نیش روست صاف دی، سالالوس زده میشه. ای اونمو رقم به حساب خاکش پست میشه. ای فقط از خود کنده گرفته میشه دیگه. ایتر نیه که ایر از بلگ و جگل شی که بگیری، حسابا نیه. بلکه جگول ازیر باید کسایی کشت منه، بلکه جگول ازیر خیلی متسعه نگاه کنه که زخمی نشنه، دیگه نشنه که این رشد ازی قوی شنه. این حالی که نیال زخمی شد، از رشد ممنوع. فقط نیال هر جریب زمین 8000 نیال که موخره، اونمو 8000 نیال کس تقویه کنه، دیگه هر قدر که خرج خوراک و مصرف خانه باشه، دیگه باشه، این میره. نه دیگه، ای بور نه دیگه. اینالی کسایی هسته که میلیون میلیون روپی رزی گرفته. این اینجا نو رواج شده، یک تعداد رجوع ده، یک تعداد که هست همیتو منده. ازی که امسال یک کم ضربه خورد، بازم دوباره که همی تیر ماهی که ضربه خورده، دوباره پس سرپای شده. این ضربه ها فعلا ایتر نیه. ای همی تجارا همی کارا رو منه، هر کاری که منه منه، او مربوط از اونا میشه دیگه. بازم این مردم باید تشویق شنه، این کشتی را باید پیش ببره، باید تقویه کنه خود خره که از این حاصل می‌گیره، بخش آینده ازی خوبه دیگه. اینالی این کشت منی 25 سال یا 30 سال ای عمر داره. این هر نیال ازی. این تو فکر کو که یک کشت را که یک سال منی، 25 سال حاصل بگیری، چقدر حاصل خیزه ای؟ چند نوع وجود داره؟ نیالی هم هست، باز تخمی هم هست یا فقط نیالیه؟ اینالی تلو که می‌نظر نیالی 1 ساله داره، 2 ساله داره، به حساب من موبره میشین. از 2 ساله بابا چی او کلان میشه دیگه، باید دم 2 سالگی هم شنده شنه، 1 سالگی هم شنده شنه. این ده سال سیوم 2 ساله را اگه بشینی، سال دویم ده سر حاصل مایه، اگه 1 ساله را بشینی، سال سیوم سر حاصل مایه. اونزو پس وقتی نجدیدون میشه دیگه. اینی تلوا که هسته، ما نیال 1 ساله و 2 ساله شنددم، یعنی سال دویم شه، اونو تینه طرفش که هسته سال اول شند. اینال خیلی فرق نه، یعنی سال دیگه یا وقتی نیشه دیگه، باید نیشه ایزا زیده شنه، شیره زیر بگیری. اره، این باز یا میالم که هسته همی خال خال افتاده، باز یاش که ایریش کته نیش مثل اون موشه. باز ما میگیم نه خیره، بیشتی همی یک دست باید ایر نیش دیم از این. اره، یک گلدی بیل بای خیره، همی کم کلان شنه دیگه. کسی که 1 جریب زمین را کشت کنه، 100 کیلو یا 200 کیلو، 300 کیلو، وقتی خوب تقویه کنه، اون حاصل می‌گیره. این شیره ازی؟ شیره ازی که است، در کیلو 16، 17 هزار روپیه بود، امسال تا 12، 13 هزار رمود. پس این خود رست کده. امیالی کسایی بوده که شیره را جمع کده، نگاه کده، پس دوباره بخشش تلفن منه دیگه نه که همی شیرای خوب صحیح سترا جمع کده شه، دم 15 کیلو، 14 کیلو سودا میشه. 14,000. این ضربه به کلی نمی‌زنه. یک چیزی هست که آب ده کار نداره، این خوبیش کاره. در بهار سال یک دفعه آب بدی یا دو دفعه آب بدی، دیگه آب ده کار نداره. این للمیه، کویی، اصل کوییه. اینجا که بخت میر که میشینه، مگر که اره، وینی میر که میشینه، از این خاطر که آو ده کار نداره، مو اصل ملگای خشکاو. اینال ما خودم یعنی میر یک دفعه هم تا تیس آو ندیدم. اگو ده سال یک دفعه دو دفعه آو بدیم دیگه، تا نوس آو ندادم دیگه. می اینال جمع 2 ساله دیگه. این پارسال ما یک دفعه دو دفعه آو دادم، تازه شنددم. یعنی نیم سال تا نوس آو ما ندادم، دم حسابی بارندگی هم ده. این شیره ازی که هسته که جمع شد، خوب صحیح منظم جمع منه، ده قوطیای چیز مندازنه، یا ده هنگ موره، ده استرالیا موره، ده کانادا موره، ده کشورهای اروپایی موره بیخین چه، پس دوباره دوا جور شده، پس بخش امزی مردم مایه توزیع میشه. این یک موادی هست که بر رشد مردم، این بخش ضرر مردم نیسته. این بسیج دوا جور میشه، 70 چند رقم دوا امزی، این امزی هنگ جور میشه دیگه. آره. ماشاءالله. بیشتر در کدام مناطق افغانستان هنگ کشت میشه؟ هنگ که رواج چی از طرف شمال بور شده. همزو طرف یا او طرف شمال دیگه کو و سرایش بیخی هنگه و خود یک جای رسنده از بابت هنگ. این اینجا دیگه طرف های جاغوری تازه که نمی اولین بار، دفعه اول که ما اینجا آوردم، بر از ما خیلی کسا چیز می‌کرد، می‌گفتی دیونه شده. باز اینال همو کسایی که آتر بردد و دوباره اینال مفهمه که والا ای چیزی واقعیت بداده، مو سریم خلاص نشده. خب، خودت تبال حاصل گرفتی ازش؟ ما خودیم به حساب همی که چند جریب زمینی که نیال از مو برده دم چند جای، اونو ما را حاصل گرفته. ما سر سال اول که خودیم نشندم، زمین آماده نبود، بر مردم توزیع کدوم. دوباره یعنی مال علمی نیم جریب زمین 4000 دانه ما کشندم، در سال نوی دیگه حاصل ازیر می‌گیرم. امسال هم اگر ضد نی است، پس ما گفتیم نه، بل باشه، دوباره یک جایی بخیر دیم دیگه. دیگر نیالی قدر درم، نیالی یک 40-50 هزار دانه، 60 هزار دانه نیالی درم. امیال موشه بوته زیر؟ یالی فعلا نه، ای فقط وقتی شندن از یک کس تیر مایه، از میزان، از 15 میزان بال شروع میشه دیگه. اون وقت بچه باشه که زمینای خو جور کنه، جای چره جور کنه، فقط نیالی ره ببره بشینه. باز بعد از چند سال چی فصلا می‌تنی ازش حاصل بگیری یا تیغ بزنی؟ فصل تیغ زدنش که؟ تیغ فقط همی تابستان، ختم تابستان دیگه تیغ زدوی دیگه تا عقرب ره. عقرب ختم موشه. 2 ماه، 20 روز، روز ده مابین، روز ده مابین تیغ مخوره. امروز که تیغ می‌زنی، صبایش مومنه از تو جمع منی، دوباره تیغ بزنی، 20 نیش مخوره نیمی. آره. یه جای مشخص داره که باید امو منطقه نشی؟ ای خیلی تا که اگر کسایی که موبره هینگ میشینه که هینگ ده ثمر میرسنه، وا که سرش خلاص نشنه، پس دوباره مو بخشش موری تشریح میدی، اینی رقم زیده میشه، اینی رقم وسایل ده کار داره، ای چیزا رو مو بخشش تشریح میدی. ای جایی که اگه نداشتم، مو نفر نیشدن را بخشش آمادنی تیار نی، پس هم نیشدن را اونمو ده حساب زمین که میا موگه اینی قدر موشه، اونمو را 3 کوټ یا 4 کوټ یا 5 کوټ قنجقش چیز نه، یا ده پیسه جور میا، اونمو را بخشش چیز نه که مو نیش زدون از ای فرق ننه که با چی، چاقو می‌زنه دیگه؟ نه نه نه، او یک کارت مخصوص دارن. او چیزای مخصوص دارن دیگه، قدر چیز زده نمیشه، او چیزای مخصوص دارن. بیشتر آب و هوای ازی، مثلا در چی آب و هوا ای کشت موشه، حاصل ازی خوب حاصل میده؟ طبس کسته در ملک سردسیله، به حساب هر رقم سرد باشه، طبس خیلی خوب نتیجه قوی میده، شیرش هم خیلی زیاده. به حساب یعنی تاجیکی و ازبکی اینیا که هسته یک کمک ای چند نوع است؟ مثلا گفتی تاجیکی و ازبکی. ای تاجیکی هسته، ازبکی هسته، ترکمنی هسته، قازاقستانی هسته. ای یک 8، 9، 10 رقم تخم هسته. یعنی طبس هم سه رقم تخم هسته. تمام این یک 8، 9، 10 رقم تخم هسته. فقط فعلا تاجیکی و ازبکی، دویم دیگه اینمی طبس. اینمی سه نوع تخم شی که هسته خیلی رولش قویه. اینمی سه نوع خیلی خوب شه. به حساب در شیره خو از تمام طبس تعریف نه که مگه طبس شیره، شیرش خیلی زیاده، شیره زیم سفیده، در نرخ تاجیکی سودا میشه. خب بیشتر در جاغوری کدام شی خوب حاصل دیده، مردم خوب حاصل فعلا از اینکه مو دمی چند سالی که آوردی که مردم نبود، دوباره مو پس دوباره این 1-2 سال، نیم سال سیوم ما دوباره مردم را تشویق کده، تاجیکی زیادترشان داشته، طبس نو شروع کده. طبس از که دوباره از وقتی که دنبال از این کار بوشدی که ما جا خوبه که مو بخش مردم تشریح کنی، اینمی طبس رشد داره. بازم دوباره مو طلب طبس را آورده انداخته، کنه نیالی جور کده، بر مردم می‌خوای که توضیح کنی. در جاغوری که ما مینگرنم انگشت شمارن. خود فکر کنم اولین نفرای بوده که هنگ آورده. دیگه چند نفر یا چند هستن که از این کشت مونه؟ والا اینجا تقریبا به حساب یک انجینیر که هسته از مردم جودری، بعد از او یال در خود زمین اجاره کده، دیگه یک 10-15 جریب زمین اونم اینجا طلب کده و به حساب نیالی شنده. دیگه پارسال مو از خیلی کسای دیگر که از او پیش که مو نیالی سودا کدم، از وقت مو نیشای زور او دوباره همونجا نیشزنی کده بخش مردم. دیگه یک نفر دیگه مثلا فعلا در جاغوری همی سه نفر، دو نفر در، آره، بخش مردم همی تشریح دیده مورا. دیگه کس نیه دیگه، یعنی کسای شنده وا که شنده اون شنده شنده دیگه. فعلا همو انجینیر از اینجی ما استم دیگه، اینمی همو مردم تشویق نه که همی مردم دمی راجع کار کنه و دمی ایر پیش ببره که حاصل بگیره شی. دیگه او کسای دیگه نم ده دیگه. مو خیلی زیادتر کوشش داره که همی مردم دمی بابت کوشش کنه و را بفته. آره که خیلی تشویق کنه که باید همی را بفته که همی کشت باید دائمی باشه. یعنی کسایی که بخوایه انگوزه کشت کنه پیش شما بایه، شما همیشه در خدمت شما هستید؟ هیچ مشکل نداره. وقتی که مردم سون از مو بایه، مو بخش از مو خیلی احترامانه معلوم میشه که مو به حساب بخشش خیلی همکاری، چیزی که از توانیم باشه ما مونم. از اینکه همی کار که مو بر مردم کده باید تشویق هم کنی. اول همی کار نم کدی، وقتی همی کار کده باید مردم تشویق کنی، یک جای برسنی که از این مردم آگاه حاصل می‌گیره. بازم دیگه که نشد یک دوای که بر از مو می‌رسه، اون میشم مورا بس. فعلا قیمت طلو شی چند است؟ طلو امسال پیش از خود هست، نیست؟ پیش از من خیلی زیاد است، 30-40 هزار دانه نیال هست. فعلا ما از 6 روپیه شروع تا 15 روپیه ما نیالی دروم اینجی. آره، نیالی دروم. هر کسی که باید ما در خدمت شیم. هر قدر نیالی بخوایه ما دروم. بخشش حاضر نم. یک تبسه، یک تاجیکی، یک ازبکی. ای فقط 1 سالش کم ارزانه، 2 سالش کم قیمت تره دیگه. دیگه فرق نمنه. یعنی تا 30 سال؟ تا 30 سال ایره کسایی که سرش ده رگ نشنه که نیال ایر ده بیرو کنه، عمرش کمه. بعد از این خاطر که مو تشویق نی که مردم دفعه اول که نابلده، که مو می‌خوای که همکاری منی که امی مردم امی را که زود بیرو نکنه، از این نیشدن را میری تا که خودونش بلد نشده، نفرای دیگه ما نیش می‌زنه و شیرش جمع منن، بر از او تقویه میشن، بر از او کارگر دیگه هم تقویه میشه. وقتی که مردم یاد گرفت، خود به خود راه مفته دیگه. راه مفته. وقتی که راه افتاد دیگه نیاز در کس دیگه نداره دیگه. خودش که یک دفعه که راه افتاد نیاز نه در مه دره نه کس دیگه دره. بازم در جای مشکل بخشش بر بخوره، کسون از مو باید مو ده خدمت. یعنی 1 ساله 2 ساله ای که موگی، یعنی بعد از 1 سال 2 سال مثلا سر حاصل میه؟ نه، این 1 ساله ازی که سر ازگگه نیالی، بازو که 1 سال مومنه، بازو سال دویم که تیر میشه و نیالی کټه میشه. نیالی کټه شد، نزدیک ده حاصل می‌رسه نخود دیگه. و همزو خاطر قیمت بالا مره. مثلا او کسی که ببره 2 ساله رو بشینه، 2 سال بعد سر حاصل میه، 1 ساله رو ببره بشینه، 3 سال بعد سر حاصل میه. از خاطر همزو قیمتایش فرق می‌کنه. بسیار تشکر. در خودت اینجی ما که دیدم بیشتر خیلی نیال کشت کده، چهار اطراف خانه تو پر از نیاله. قیمت های از اینا چه رقمیه؟ از کی شروع گرفته از اینا؟ نیالا که هسته فرق نه دیگه. نیال پنج شش رقم بادام ستربایی و تاج قرقانی هسته، امپریال هسته، به حساب یعنی باداما که هسته به حساب بیخی اصلاح شده هسته. آره، یک نوع بادام که دوباره تلوش آوردیم در نام دیرگل هسته، او که پاس گل نه، مثلا او خرابی هیچ نداره، او هم به حساب جمع امپریال مارن دیگه، دمو بخش مارن. و اونوا که هسته مثلا سال اول که میندازیم که سویم نه تا سنبله را، سنبله از وقت پیوندش میشه، پیوند نیم، پیوند که خلاص سال دیگه در بهار، در حمل، در روزای نوروز، مو روزا دیگه سوار قلم منم. بعد از او جگلای جمع منم یک جای، بعد از او دوباره در سال دویم او پیوندا کټه میشه، در فروش می‌رسه دیگه. یک دونه مثلا تلوی که میشینی بعد از چند سال مثلا آماده فروش میشه؟ فقط 2 سال. 1 سال میشینیم که خسته میندازم که او را تقویه منم در تیر ماه را، باز او پیوند نم. سال دویم سم او را پیوند را تقویه منم تا تیر ماه را، از وقت در فروش می‌رسه. 2 سال، در 2 سال در فروش می‌رسه. اینجا چند نوع نیال داره؟ مثلا از چی میوه هایی هسته؟ نیالی اینجا فعلا از این که ما در یک منطقه خشکاوه افتادم، در بابت چاه دیگه کاریزا هم نیسته، کاریزا هم بخی خشک شده. در این خاطر اون دو در حساب چاه دیگه ما بادام را که در آو کم ضرورت داره زیادتر تقویه منم. شفتالویه، زردالویه، اینمی چیزا را دیگه، سیبه وایشی کمترک، امی بادام کسی زیادتر، از این که آو ضرورت قدر نداره، این بادام زیادتر تقویه منم دیگه. که قیمت بادام که است فرق نه دیگه، نیال از 40 روپیه شروع شده تا 120 روپیه، 100 روپیه، رقم رقم نیال دیگه. و هر کسی که می‌خواهد طبق امزو ما نیال از 40 روپیه شروع جور نم تا 120، 130 را ما نیال جور نم. تفاوت از این چیه که قیمتاش فرق؟ او فرق نه، همون نیالی که قیمت بایه هم میوه‌ش هم قیمته، نیالی که ارزان بایه میوه‌ش هم ارزانه. آره. مثلا کدام میوه قیمت؟ اینالی با نیالایی که هسته قیمت بای، چاک گلاسه و از او که تیر شد خرمالوی، از خرمالو خطا خورد، در بادام ستربایی تاج قرقانیه. یعنی دیگه اینی بادامای چیز که هسته، وطنی که هسته یا ارزانه، زردالو ارزانه، شفتالو که هسته در مابینه دیگه، نه ارزان ارزان نه قیمت، مابینه دیگه. بیشتر خودت که نیال فروش، نیال هم زیاد سودا نی، مردم جاغوری بیشتر از کدام میوه ها شوق علاقه داره مایه مبره؟ والا از این پیش که بود، به هر صورت مردم در حساب خشکایی و خشکسالی بر نخوردد، زیادتر درخت سیب مو برد. یا که در خشکسالی برخورده، سیب ریلاک ده، یک سیب در وقت در شکست بربر میشه. سیب در وقت که می‌رسه در سر اینالی که هست سر 700 افغانیه، در روزی که وقت که می‌رسه که سیب مگه تاک نم در 50 روپیه می‌رسه. مردم همزو حساب سیب نگاه نمی‌تونه، سردخانه نیست، امکانات نیست بر از این مردم. و دیگه هم مردم از سیب رویگردان شده دیگه. او تو میوه چیز نیه که نگاه بابت منده یک بادام. بادام رو میگه امسال اگه تاک نم فروش نشد، سال نوی فروش نم. و نوی حساب کلگی رجوع ده بله بادام. بادام یک چیزی هسته که خرابی نداره، هر رقم آدم او را می‌تونه نگاه کنه. زیاد اصلاح کده و ایته چیزا نداره. بادام او قدر چیز نداره که در حساب اصلاحش. به هر صورت که هر نفر می‌تونه که همو بادام خو را اصلاح کنه و یک دوا ده. سیب کس زحمت چقدره، شاخه بری ده کار داره و صد رقم دوای دیگه ده کار داره و خیلی مرض می‌گیره دیگه. او رو باید هر رقم آدم پیش بردن نه. اگر سیو رم کسایی می‌تونه که خودش مسلکی باشه، در یک جای خوب صحیح شاخه بری کنه، میوهش خوب شی بایه، دمو روز هم امو سیب هم که اگر دیگه 50 روپیه سودا نه، ده 150، 200 سودا نه. سیب خوب باشه. سیب خوب باشه، ده عید روز ده زمین هم نه. دیگه مردم سرش خلاص نمیشه، مگه نیال اکشن دین می رقم کیته شد، این می رقم ما میوه میگیم، ده او رقم نه، ده او رقم حاصل بالا نه. نیالی اصلاح شده که است فقط سر شاخه بری. هر نیال که شاخه بری شد، میوهش خوب شه. حاصلش خوبه. آره، یال مردم موگه که سیب ایرانی نه، این سیب جاغوری سیب ایرانی بالا، ده مزه هم بالا، ده تمام چیز بالا. فقط این مردم جور نمی‌تونه. ما خودیم که سیب تقویه منم دیگه نوم، ما سیب خو را به حساب ده زمستان سودا نم، ده بهار سودا نم. خو به هر رقمی که نگاه منم برمزی اینجی، ده زمستان سودا نم، امور ده 50 روپیه نمیدیم، ده 150 میدیم، ده 150 نمیدیم، ده 200 میدیم. اونو فرق نداره دیگه، زحمت داره. فعلا اینمی قسم کار است که مردم اگر یک چند نفری که جمع میشنه، یک نفر زور شی نرسید، دو سه نفر جمع میشنه، باید یک سردخانه جور کنه، یک 10,000 سیب را جگه کنه. اینمی تانوس، اینمی امکانات، اینمی به حساب بخش امزی مردم نشده که یک دو نفر توافق کنه بین خو که ما یک سردخانه جور کنم. یک نفر میگه ما ایر نمی‌تونم. اونده او اگر این توافق کنه که به حساب همی سردخانه جور شنه، میوه جاغوری خدایی در تمام جهان سر است. بیشک. خب، کدام گفتنی اگه داشته باشی، کامرا در خدمته. سلامت باشین، جور باشین. از آمدن شما ما خیلی خوشحال شدم دیگه. برادرای عزیز، دیگه هر وقتی که شما بگین، در هر قسمتی که شما بگین، ما در خدمت شما برادرای عزیز هستم دیگه. انشاءالله در فصل نیش زنیش بازم میم، در گفته آخرای تابستان موشه دیگه. فصل نیش زنیش بازم مو بر شما دوستا میم، بازم از نیش زدن هم یک ویدیو می‌گیریم. و همچنان کاکا اشاره کرد که یک سردخانه هر کس که تمام چیز داره، واقعا جاغوری نیاز داره، خیلی میوهش زیاده، می‌تونه نگهداریش نه. ناله چاکا گیلاس زیاد ما هوش ندیدم مردم زیاد کشت کنه، چون یک نه خوب حاصل میده، خوب در وقت هم می‌تونه آدم فروش کنه چون کمه دیگه. یک میوه دیگر هم گفتین باش تو. خرمالو. خرمالو در جاغوری نیست. اوم نیالش نو توزیعش ده دیگه، تازه سرحاصل هم ده، مردم خیلی هم شوق داره. او یک میوه نو هم ده دیگه، فعلا ده جاغوری نبود، او هم ده. نو هم ده. آره. نی خرمالو نو هم ده. دیگه یک بعضی نیالایی که در نام لوکات مگفت، در طرف شمال ایران اونجا پیدا شد، خیلی خوب حاصلخیز بود. او را ما بر از این مردم نو آوردم، اونجا کم کم توزیع کردم که بشتو که او چی رقم حاصلات میده. حاصل میده. اگر او حاصلات داد، او در این منطقه نتیجه داد، بعد از او مو خیلی زیاد تقویه منی که میوه زور هم مگه که خیلی خوب شد دیگه. ما خودیم فعلا در حاصل نگرفتی؟ از او حاصل نگرفتم. یکی دیگه مو بار از اورم غیر که ما از اینترنت گرفتیم، سیل کردیم، باز او همون نیالی زی را پیدا کردم آوردم دیگه. اینالی مور که پیدا کردی آورده، اینور باز مو در سر از او کار نم که او حاصلات از او چی رقمه. اگر او خوب حاصلات داشت، بر مردم تشویق کنم که هر خانه باید امزی میوه داشته باشه. آره. خب، بسیار تشکر. و همچنان دوستا و عزیزایی که دنبال هینگ هستن، آدرسش در سیابوته، امی تای سرک رایکلویه. می‌تونین اینمیجی تشریف بیرین، هر نوع نیال هم هسته و همچنان تلو هینگ هم هسته. تشکر که بیننده ما بودین. تا ویدیوی بعد، الله یار و نگهدار.